رجل يقول كنت عند الإمام الصادق عليه السلام، شفت الإمام صار وقت الصلاة أخرج منديلا أصفر، فتح المنديل وإذا فيه تراب، رأيته صلوات الله عليه صلى سجد على ذلك التراب الذي في المنديل. قلت يا ابن رسول الله بعد الصلاة، سألت شنو هذا المنديل، شنو هالتراب؟ قال هذا تراب قبر الحسين عليه السلام. زين شنو الفائدة؟ أنا أسجد على تراب قبر الحسين أو أسجد على تراب آخر، أخذ له حصاية وأسجد على الحصى، ماكو فرق من حيث الصلاة، لكن المزية شنو هي؟ الإمام قال مو هذا كلامي، احنا شيعة، احنا أتباع الأئمة سلام الله عليهم. الإمام قال السجود على تربة قبر الحسين يخرق الحجب السبعة.